میرا دل وی آہدے کہ میں وی چند مصرعے سبحان اللہ۔ سرکار دی بارگاہ وچ تاکہ ضرور تسلسل رہ ونڄے۔ کہ میرا کعبہ محمد دا دربار ہے۔ سبحان اللہ۔ میں اپݨا خیال پیش کرݨا۔ کیا بات ہے، کیا بات۔ میرا کعبہ محمد دا دربار ہے، میری جنت مدینے دی بازار ہے۔ واہ، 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 کیا بات۔ صحیح، بسم اللہ۔ کیا بات۔ بسم اللہ۔ میرا کعبہ محمد دا دربار ہے۔ میرا کعبہ محمد دا دربار ہے، میری جنت مدینے دی بازار ہے، اور عرش اعظم دا سینہ مدینہ ݙسے۔ واہ، واہ، واہ۔ عرش اعظم دا سینہ مدینہ ݙسے، رحمتاں دا خزینہ مدینہ ݙسے، ذرہ ذرہ اوں دھرتی دا گلزار ہے، میری جنت مدینے دی بازار ہے۔ کیا بات۔ سبحان اللہ۔ اور اے زمانہ تاں کعبے کوں سجدہ کرے۔ واہ۔ اے زمانہ تاں کعبے کوں سجدہ کرے۔ واہ۔ اوہو کعبہ مدینے دے آہیں بھرے۔ آہا، آہا۔ اے زمانہ تاں کعبے کوں سجدہ کرے۔ واہ۔ اوہو کعبہ مدینے دے آہیں بھرے۔ آہا۔ اور جتھاں کعبہ جھکے، اے او سرکار ہے۔ آہا۔ میری جنت مدینے دی بازار ہے۔ سبحان اللہ۔ کعبہ تو دیکھ چکے، کعبے کا کعبہ دیکھو بس۔ اور جݙاں سوہݨا مدینے سݙیسی میکوں۔ آمین۔ جݙاں سوہݨا مدینے سݙیسی میکوں، ساوے روضے دی ڄالی ݙکھیسی میکوں۔ آہا۔ میں سمجھساں جو بخشش دا اڄ وار ہے، میری جنت مدینے دی بازار ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اور ساری کونین دی شہنشاہی کرے۔ واہ واہ۔ ساری کونین دی شہنشاہی کرے، منے رب سئیں اونویں جیویں ماہی کرے۔ آہا۔ واہ، واہ، واہ۔ ساری کونین دی شہنشاہی کرے، منے رب سئیں اونویں جیویں ماہی کرے۔ ایندا دیدار اللہ دا دیدار ہے۔ حق ہے، حق ہے۔ ایندا دیدار اللہ دا دیدار ہے۔ حق ہے، حق ہے۔ میری جنت مدینے دی بازار ہے۔ میری جنت مدینے دی بازار ہے۔ گزارش کریساں اپݨے واجب الاحترام جناب محمد یوسف عابد صاحب دی خدمت وچ کہ اپݨے کلام توں مستفیض سمجھسن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صاحب صدر دی اجازت دے نال ہک نعتیہ بند۔ مازاد کجل ہے اکھ دے وچ۔ آہا۔ کیا بات۔ مازاد کجل ہے اکھ دے وچ۔ ہاں۔ جڳ ݙیکھ آکھے واہ واہ ہے۔ واہ، واہ، واہ۔ مازاد کجل ہے اکھ دے وچ۔ جڳ ݙیکھ آکھے واہ واہ ہے۔ واللیل دے ول ہن ڳل توݨی۔ آہا۔ ہر حور تکیندی راہ ہے۔ واللیل دے ول، واہ، کیا بات۔ واہ۔ ہن سہرے ڳل یاسین والے، جیندی بھل بھل ول ہر جا ہے۔ اوندیاں عابد قسماں رب چیندے، بے عیب حسن دا شاہ ہے۔ اوندیاں عابد قسماں رب چیندے، بے عیب حسن دا شاہ ہے۔ بے عیب حسن دا شاہ ہے۔ ہک قطعہ سماعت فرمیسو۔ ماشاءاللہ۔ کیڑھے کیڑھے ݙکھ تے روواں، کیڑھے کیڑھے ݙکھ تے روواں، لٹے ہوئے ہر سکھ تے روواں۔ رواں دہشت گردی اتے یا ٻالیں دی بکھ تے رواں۔ رواں دہشت گردی اتے یا ٻالیں دی بکھ تے رواں۔ واہ واہ، کیا بات ہے۔ تے مسجد اقصیٰ دے حوالے نال ہک مسدس۔ جی، بسم اللہ۔ میݙا خالق مالک رازق ہیں۔ میݙا خالق مالک رازق ہیں، اتے پالک جمل جہان دا ہیں۔ سب حور پری غلمان ملک، پیا حاکم کل رضوان دا ہیں۔ پیا وسدیں نیڑے شاہ رگ توں، اے جز میݙے ایمان دا ہیں۔ کل خیر تے شر تیݙے تابع ہے، ایہو مطلب صاف قرآن دا ہیں۔ میݙاں سوچاں اصلوں شل تھی ڳن، جݙاں در در دین دی ٻولی تھئی۔ کئی عابد مر ڳن مسجد وچ، تیݙے گھر کیوں خون دی ہولی تھئی۔ کئی عابد مر ڳن مسجد وچ۔ کئی عابد، کتنا اچھا ہے۔ کئی عابد مر ڳن مسجد وچ، تیݙے گھر کیوں خون دی ہولی تھئی۔ واہ جی، کیا بات ہے۔ سئیں، غزل دے چند شعر سماعت فرمیسو۔ جی، بسم اللہ۔ کھلے آڑا پاڑا تاں مر نہ ونڄیجے۔ واہ واہ۔ کیا بات۔ کھلے آڑا پاڑا تاں مر نہ ونڄیجے۔ ہووے یار ماڑا تاں مر نہ ونڄیجے۔ واہ، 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 واہ۔ جیکوں بھوئیں توں چا تے اکھیں تے ٻلھیجے۔ جیکوں بھوئیں توں چا تے اکھیں تے ٻلھیجے۔ بݨے ہاں دا ساڑا تاں مر نہ ونڄیجے۔ بہت خوب۔ بہت خوب یار۔ جیکوں اپݨی عزت دا راکھا بݨیجے۔ واہ۔ جیکوں اپݨی عزت دا راکھا بݨیجے، اوہو مارے دھاڑا تاں مر نہ ونڄیجے۔ مارے دھاڑا۔ تاں مر نہ ونڄیجے۔ جے بنری دا بوچھݨ اوندے ور دے کیتے۔ جے بنری دا بوچھݨ اوندے ور دے کیتے، ونڄے بݨ اچھاڑا تاں مر نہ ونڄیجے۔ کیا بات ہے، کیا بات۔ جے بنری دا بوچھݨ اوندے ور دے کیتے، ونڄے بݨ اچھاڑا تاں مر نہ ونڄیجے۔ رقیبیں تے سڄݨیں دا اڳواڑ ہکو۔ رقیبیں تے سڄݨیں دا اڳواڑ ہکو، ہووے ہک پچھاڑا تاں مر نہ ونڄیجے۔ عابد بھائی، کیا بات ہے، واہ۔ ہووے ہک پچھاڑا، واہ۔ امیریں دے پاڑے دے وچ کوئی مفلس۔ بخاری صاحب، امیریں دے پاڑے دے وچ کوئی مفلس، مرے تن اگھاڑا تاں مر نہ ونڄیجے۔ کیا بات ہے۔ امیریں دے پاڑے دے وچ کوئی مفلس، مرے تن اگھاڑا۔ مرے تن اگھاڑا تاں مر نہ ونڄیجے۔ کیا بات ہے، واہ۔ شعر ݙیکھو سئیں، چشتی صاحب، شعر ݙیکھو جو اساݙی حیاتی ہے ونگ دی حیاتی۔ اساݙی حیاتی ہے ونگ دی حیاتی، لڳے ہتھ کراڑا تاں مر نہ ونڄیجے۔ اساݙی حیاتی ہے ونگ دی حیاتی، لڳے ہتھ کراڑا تاں مر نہ ونڄیجے۔ ہووے مالی عابد پھلیں کوں مروڑے۔ ہووے مالی عابد پھلیں کوں مروڑے، کرے خود اڄاڑا تاں مر نہ ونڄیجے۔ ہووے یار ماڑا تاں مر نہ ونڄیجے، کھلے آڑا پاڑا تاں مر نہ ونڄیجے۔